سلام فنوير تي في بمكتال تركبو كبرات نقربن كم يتمسيو لهم حمس راشوعات لكاتي استدلوا زيناتات وشتن واتسانا نهو زينا زقرب لكم لهم تخلي فلما قلنا حبريتها لنا حبريتها بزعبا مسرق هلال ورحي رمضان هلال ورحي رمضان شهر 24 حجرة مالت عسرا حموشن عام تمهرت صباح 4 شعبان و 28 لكاتيت كتسرق تطبيق كبر سلازي عبس تقصى علت كلهم آمنتي بقبوك كتاتلو هلال زراعي دما نزقربه بيت صحفات جانفر إفتاء وي مجلس أوقاف مسكر نتوك بحتات مسرع هلال ورحي رمضان عبس تقصى علت مالت عربي ترانشمون تلكاتيت بسيزر رقاقت قدام حد مقاويت عسرا حموشن فلاميت ورحي رمضان تخون مسيرا قزقنا سنبت كلتا مقاويت فلاميت على ورحي رمضان تخون بيت صحفات إفتاء إسلامو قديات أسمرا نمكتالكم بخبري إن عدمكو بغاندي أرستا زينا كفلا بايتو زباسي وناكيح بحريك أتسالي تعارين نبروح متعي بزبل تيما مبال عسرا سروع أخيبو أكانيعو وجله هاقراوي بحلي سبريت آب على فيستيفال بحل انطبابات هندي شدوش المدبات أغريبا مبل 5 عامات قفعيت الأياب اسمرا عاب كوليج حرشة حمل مالو بسيمينار سألاوي مرئيت تذكروا روسيان أمريكان عاب ممحياش دبلوماسيوي زبناتات ستكورة زرب وكالتي أكايدا إسرائيل عاب سوريا نأهقراوي حقيزة تحت وتهدراوي سقمتي توسل كمزلا حبرات هاجرات مقيسون تشاينا نيوزيلاندن عاب معبار استراتيجيكاوي زمناتات زتكورة زرب أكايدا نبزر زراتو كنساقر بايتو زباسي وناقح بحري مبل عسرا سروع أخيبو زحالفة صلوس الربوعن أكانيعو وكرينا إبراهيم عمر زدالو تسابتاب سيمير جمال كأروي بايتو زوبا سميناوي قيح بحري قصال صعري نبروه مصعي بزبل تيما ب25 لكاتيت مبل 10 سروع اخيبو اباص عقانيعو ابو وንበር بايتو اتو ابراهيم علي شيخ ابز سمعو قال نقح تساتفوكمن حيلتات مكلخالن اب غسغاس مدبات لمعات عب صلوا يغبر كم زلو بمغلاص حاليفهم زغاطمو بدهوتاتن زرايو حصرتاتن نمقلال ابالات بايتو مس حزبي ابز كايد وركبات بعتب كسرحلو ازخاغيرو تساتفتي نغسغاس تغبر مدبات 2024 بزملكت اب زقربه صبصبات دحر زكايد وزته نطفتات معقاب ماين حمدن بزلعله كدفالو تكالات محبراوي اغلغلوت كسفحن زعنو خصغنن زي مخنينا هرواغاتات حلقتي قصصر كغبرلو كومون برست اغراب نمغتا بوهدت كسرح زبل رئيتوتات اقربهم اما حداريت زوبا سميناوي قيح بحري ويزرو اسمرت ابرهادما نيتران ابركتون كومن حيلتات مكلخالن اب ادمعنت استوطنو مدبات دحرين ممغواس ابز عمت زي ابز وادد بروجكتات قرب ماي مهناصن مصغانن تكالات طعنان تمرتن كومون مدبات معقاب ماين حمدن نطف تساتفو ابالات بايتو كعزز صويعا بايتو اموداتا هنصاتاتن تحت قرصن هوسبيتال افعبتن باصعن اتكرخ غبرلو اتاويتات غبر طريت لمعات زوبان سبورتن زعابيلو بايتا خفطر نقحات حبرتسب اب كشبو دق انستيو مرعا تحت عدمن تمرتن دق انستيون نمبراح كسراح اب غله كتماتاتن حوس كتماتاتن زره زي حغاوانت مريت مكتخ غبرلو كومون تكالات محبراوي اغلغلوت نمصغان عقمتات حزبي بغبو كغوساغوس زبل وسانيتاتن لبواتاتن اما حلاليفو جوجله هاجراوي بحل سربيت كاب شوعته 23 لكاتيت ابستخير ببتاتا شومونتن علامه فيستيفال بحلن طباتن هندي شدشه مدبات عريبا اتا جوجله ابزي كاب على 51 هاجرات كستواصا جوجلاتات ياتاو بحلن طباباتن ساتفو علاماوي فيستيفال زقربته نياتاوي بحلن بزحنتن بهرات ارترا زنصوارق مريت كاب تعزبتي ارناوت كم زرخبه كاب كوميشن بحلن سبورت سرخبه حبرتا افليتو ازي عمتاوي بمتحبار منستراتات قدات وزعي توريزم من بحلن هندي توديبو زكايد فيستيفال حيالو بدرجة عالم زفلتا جلتات تحستوان زقروالو كمون بازار فرياتا اياتاوي ايدة بابات بحلاو ساسعيت مقبن الوساتن زقربالو مدرخيو
عالماوي فستيفال بهلند طباباتن هندي عمتاوي على 1 مليون بصحتي كمزنقت ابصابات يحبروا ኤርትራ ኣብ 2023 ኣብ ዝተኻየደት ወተወታሳሊ ፌስቲቫል ተሳቲፋ ምንባራ ዝዝከር እዩ መበል 50 ዓመት ግፍዓታት ጸላኢ ኣብ ኣስመራን ከባቢያን በመውሃድ ሃዋማቴን ህግደፍን ዘዋሳዋን ጣልወት ትካላት ትምህርትን በ26 ለካቲት ኣብ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ በሰሚናርን ስእላዊ ምርኢትን ተዘኪሩ እቲ ዓሚቕ ዝኽሪ ንንጹር ራእይ ብዝብል ቴማ ዝተኻየደ መደብ ኣገርግር ኣስመራን ከባቢያን ከምኡውን መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ንዝፈጸሞ ጀምላዊ መቕዘፍቲ መንእሰይ ወለዶ ክፈልጦን ክመሃረሉን ዝዓለመ መደብ ነይሩ ንድሕረ ባይታ ግፍዓታት ገዛእቲ ኣብ ኤርትራ ብሓፈሻ ንኣገርግር ኣስመራ ድማ ብፍላይ ዝምልከት ሰፊሕ መብርሂ ዝሃበ ጸሓፍ ታሪኽ መምህር ነጸር ኣብ ኣዛዚ ቅድሚ ፍርቂ ዘመን ኣብ ኣስመራን ከባቢያን ብዛዕባ ዝተፈጸመ ግፍዓታት ዝርዝራዊ መብርሂ ሂቡ ኣብ መወዳእታ መምህር ነጸር ኣብ ዕላማ ዝኽሪ ግፍዓታት ገዛእቲ መንእሰይ ወለዶ ሃገር ዝሓለፈቶ መስገደል ክፈልጥን ታሪኹ ክዕቅምን እምበር ቂምን ቀርሕንትን ንምስራጽ ከም ዘይኮነ ኣነጺሩ ኣብታ ኣጋጣሚ መግዛእታዊ ስርዓት ደርግ ኣብ 1975 ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ኣስመራን ከባቢያን ንዝፈጸሞ ግፍዓታት ዘንጸባረቕ ስእላዊ ምርኢት ቀሪቡ ኮሚሽን ባህልን ስፖርትን ዓቕሚ ኤርትራውያን ዲዛይነራት ክብ ንምባል ዝወደቦ ስልጠና ቅዲ ክዳን ሎሚ ኣብ ኣስመራ ተዋሂቡ ወኪልና ዳንኤል ወልዱ ንዘዳለወ ጸብጻብ ሙሴ ቦኽረጼን ከቕርቦ እዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ምስ ካብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝመጸ ኪላ ቅድልባሳት መንእሰይ ዓወት ጎይቶም ብምትሕባር ዝወደቦ ስልጠና ቅዲ ክዳን በ27 ለካቲት ኣብ ኣስመራ ንኣባላት ሃገራዊ ማሕበር ዲዛይነራት ኤርትራ ሂቦም ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ኣብ ዘስምዖ ቃል ዲዛይነር ዓወት ፍልጦቱን ሞዩን ናብ ዜጋታቱ ከም መሓላለፍ ሓሊ ንምምጽኡ ድሕሪ ምምስጋን ተሳተፍቲ ነቲ ዕድል ብግቡእ ከም ዝጥቀሙሉ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጾም እቲ ስልጠና ኣብ ኣገዳስነት ምህላው ንመንነትካ ዝገልጽ ሕላገት ምጽናዕ ዕዳጋታትን ተወዳዳሪ ትንተናን ምድላው ምርኢት ቅዲ ኣልባሳትን ኣገዳስነቱን ንግዳዊ መዋቕርን ሕጋዊ ጉዳያትን መውሓስ ምርበባት መሸጣ ምዝርጋሕን ከምኡውን ካልእ ዛዕባታት ዘጠቕልል ነይሩ ዲዛይነር ዓወት ጎይቶም ነሪና ብዝሃቦ ሓበሬታ ምስ ኮሚሽን ባህልን ስፖርትን ብምትሕባር ፍርያቱ ንህዝቢ ንምልላይ ተመክርኡ ንዲዛይነራት ንምክፋል ከምኡውን ብዛዕባ ቅዲ ኣነባብራ ከተማ ኣስመራ ሰነዳዊ ፊልም ንምድላው ከም ዝመጸ ብምጥቃስ ኤርትራውያን ዲዛይነራት ኣብ ስራሕቶም ንመንነትን ቅዲ ኣነባብራን ሕብረተሰቦም ዘንጸባርቕ ሕላገት ክጥቀሙ ኣተሓሳሲቡ ኣብቲ ኣጋጣሚ ዲዛይነር ዓወት ጎይቶም ካብ ፍርያቱ ንኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ገጸ በረከት አበርኪቱ ዲዛይነር ዓወት ጎይቶም ብ22 ለካቲት እውን ኣብ ሆቴል ኣስመራ ፓላስ ምስ ፍርያቱ ዘላሊ መደብ ኣካይዱ ነይሩ እዩ ዓወት ኒውዮርክ ዝተሰመየ ናይ ባዕሉ ሕላገት ቅዲ ኣልባሳት ዝውንን ኣብ ከተማ ኒውዮርክ ዝመደበሩን ኤርትራዊ ኣሜሪካዊ ዓወት ጎይቶም ብደረጃ ዓለም ካብ ዝፍለጡ ክኢላታት ቅዲ ኣልባሳት እዩ ኣብ ንኡስ ዞባ ሰንዓት ኣገልግሎት ሕክምና ንምስፋሕን ብቕዓትን ንምሕያሽን ዝካየድ ጻዕሪ ጽቡቕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ተገሊጹ ኣብቲ ንኡስ ዞባ ሓንቲ ሆስፒታል እትርከበን 8 ትካላት ጥዕና ከም ዘለዋ ዝሓበረ ሓላፊ ኣገልግሎት ጥዕናት ንኡስ ዞባ ኣቶ ኣሲራ ላዛር ዝበዝሑ ነበርቲ ኣብ ቀረቦም መሰረታዊ ኣገልግሎት ይረኽቡ ከም ዘለዉ ኣረዲዩ በብእዋኑ ዝግበር ዘሎ ወሰኽሚያዊ ዓቕሚ ሰብን መሳርሒታትን ኣብ ዝውሃብ ብቕዓት ኣገልግሎት ርዑይ ምዕባለ ከም ዘመዝገበ ጠቒሱ ድማ ንቕሓትን ኣበርክቶን ሕብረተሰብ ኣብ ተጠቃምነት ትካላት ጥዕና እናዓበየ ብምምጽኡ ቁጥሪ ኣብ ትካላት ጥዕና ስሩዕ ክትትል ዝገብራን ዝሓሰን ዓዴታት 60 ሜታዊት ሸፈነ ክታበት ድማ 88 ሜታዊት ከም ዝበጽሐ ኣፍሊጡ ካብ ሆስፒታል ሰንዓፈ ነርስ ዓብድላ ዓብድልቃድር ብወገኑ ብሰሙያ ጥዕና ዝውሃበ ዘሎ ኣሰምሮታት ኣብ ምብራኽ ኣፍልጦ ህዝቢ ልዑል ኣስተዋጽኦ ይገብር ስለ ዘሎ ብኡ መጠን ተርእዮ ተመሓላለፍቲ ሕማማት ከም ዝነኬ ሓቢሩ ኣብ ብሪጣንያ ትምህርቲ ኣብ ኤርትራ ብዝብል ኣርእስቲ ሴሚናር ክካየድ እንከሎ ማሕበረኮም ኢጣልያ ኣብ ከተማ ሮማ ጉባኤ ኣቃኒዑ ብዚካዚ ኤርትራውያን ነበርቲ ስዑድ ዓረብ ቀጠርን ሕብራት መንግስታት ኣሜሪካን 8 መጋቢት ጸንቢሎም ከካቦቱ ዝበጽሐና ሓበሬታ መልክዕ ጸብጻብ ተዋሂድሎ ዳኔት ገብረ ህይወት ከተቕርበያ ኣብ ዓባይ ብሪጣንያ ልዕሊ 1,000 ኤርትራውያን ዝተሳተፍዎ ኣብ ገስጋስ ጽላት ትምህርቲ ኣብ ኤርትራ ዘተኮረ ህዝባዊ ሴሚናር ብ22 ለካቲት ኣብ ለንደን ተኻይዱ
ኣብቲ መኽፈቲ ናይቲ ብምኽንያት መበል 35 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ዝተወደበ ሰሚናር ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያን ኣየርላንድን ኣቶ ሳልሕ ዓብደላ ስርሒት ፈንቅል ዕምሪ መግዛእቲ ከም ዘብቅዕ ዘረጋገጸ ኣብ ታሪክ ሓርነታዊ ቃልስና ፍሉይ ቦታ ዝሕዝን ረዚን ትርጉም ዘለዎን ከም ዝኾነ ብምግላጽ ኤርትራውያን ነበርቲ ዓባይ ብሪጣንያን ኣየርላንድን ኣብ ኤርትራ ኣብ ህንጸት ኣብያተ ትምህርቲ እጃሞም ከበርክቱ ዝወፀ ውጥን በብኸባቢኡን በብውዳቤታቱን ጽዑጎስጓሳት ተኻይድሉ ኣብ ዝሓፀር እዋን ክትግበር ዘለዎ ጽንዑምነት ገሊጹ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ተወልደ ዮሃንስ ብወገኑ ንታሪኻዊ ጉዕዞ ጽላት ትምህርቲ ኣብ ኤርትራ በብመድረኹ ድሕሪ ምግላጽ ህዝብን መንግስትን ኤርትራ ኣብ ትምህርቲ ዝገብርዎ ዘለዉ ዘይሕለል ጻዕሪ ዝምስገን ፍረ ይህብ እኳ እንተሎ ኣብቲ ዝድለ ደረጃ ንምብጻሕ ዝተርፍ ብዙሕ ስለ ዘሎ ኣበርክቶ ኣብ ወጻኢ ዝነብሩ ዜጋታት ክዓዝዝ ጸዊዑ ኣብ መወዳእታ ኣቦ ወንበር ሃገራዊ ሽማግለ ዓባይ ብሪጣንያ ኣቶ ኣሕመድ ማሕሙድ ምዕሩይ ዕድላት ትምህርቲ ምርግጋጽ ከምኡውን ብቕዓትን ተወዳዳርነትን ትምህርቲ ምብራኽን ንመንግስትን ኣካላቱን ጥራይ ዝግደፍ ዕማም ከም ዘይኮነ ብምጥቃስ ኣብ ጽላት ትምህርቲ ዘሎ ብድሆታት ንምግጣም ኩሉ ኤርትራዊ እጃሙ ከበርክት ከም ዝግባእ ኣገንዚቡ ተሳተፍቲ ብወገኖም ዋጋ ደምን ህይወትን ንዝተኸፍለላ ሃገር ረሃጽናን ገንዘብናን ኣይንበቀላን ብምባል ንዝቐረበ ጻውዒት ብሓጎስ ከም እተቐበልዎ ብምርግጋጽ ኣብ ጢዖ ንእትስራሕ ቤት ትምህርቲ መበገስ ዝኸውን 70,000 ፓውንድ ወፍዮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ብ23 ለካቲት ኣብ ከተማ ሮማ ወከልቲ 16 ጨናፍር ማሕበረኮም ኢጣልያ ዝተሳተፎ ጉባኤ ተቓኒዑ ኣብቲ ኣምባሳደር ኤርትራ ኣብ ኢጣልያ ኣቶ ፍስሐ ጼን ጴጥሮስ ንጉባኤኛታት ብዛዕባ ህሉ ኩነታት ሃገርናን ከባቢናን መብርሂ ዝሃበሉ ኣጋጣሚ ኩለን ጨናፍር ማሕበረኮማት ጸብጻባተን ከቕርባን ከለዋ ዘተን ክትዕን ተኻይድሉ ኣብ መወዳእታ ንዝመጽእ 2 ዓመት እተገልግል ሓዳስ ኣካይዲት ኣካል ተመሪጻ ብኻልእ ወገን ኤርትራውያን ነበርቲ ሪያድ ስዑድ ዓረብን ኣደውሓ ቀጠርን ብምኽንያት 8 መጋቢት ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ንኤርትራውያን ደቂ ኣንስትዮን ተረአን ኣብ ኩሉ ሃገራውን ማሕበረኮማውን መዳያት ዘመጉስ መደባት ኣካይዶም ሃማደ ጨንፈር ሪያድን ከባቢኣን ኣግእዞ ደቂ ኣንስትዮ ንልምዓት ብዝብል ቴማ ብ21 ለካቲት ኣብ ዝወደቦ መደብ ኣደንበር ጨንፈር ወይዘሮ ኤልሳ ኪዳነ ኣብ ዘስማዓቶ ቃል ማሕበር ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ቃልሲ ንምምጻእ ንናጽነት ምኽባር ልኡላውነት ከምኡውን መደባት ጥሙር መኸተን ልምዓትን ብግብርን ብተደጋጋምን ዝተመስከረ ከም ዝኾነ ገሊጻ ኣቦ ወንበር ማሕበረኮም ኣቶ ዓብዱራሕማን ኢማን ብወገኑ ተረኺቡ ዘሎ ዓወትን እፎይታን ብዘይተሳትፎ ደቂ ኣንስትዮ ክብጻሕ ዝከኣል ከም ዘይኮነ ብምንጻር ሎሙን ከም ትማሊ ጅግንነተንን ተወፋይነተንን ብግብራዊ ስራሕ ይረጋገጽ ከም ዘሎ ኣረዲኡ ሃማደ ጨንፈር ቀጠር ብ22 ለካቲት ኣብ ዝወደቦ ብባህላውን ስነ ጥበባውን ትሕዝቶታት ዝደመቐ ተመሳሳሊ መደብ ኣምባሳደር ዓሊ ኢብራሂምን ኣደንበርቲ ጨንፈር ወይዘሮ ኑራ ሁሴንን ንተራን ኣበርክቶን ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ኩሉ መዳያ ዘመጉስ መደረታት ኣስሚዖም ኣብ ከተማ ሲንሲናቲ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ብ22 ለካቲት ኣብ ዝተጸንበለ ዝኽሪ 8 መጋቢት ድማ ኣደንበር ሃማደ ኣብታ ከተማ ወይዘሮ ግምጃ ትንሳኤው ንጅግንነት ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ዝተፈላለየ መዳያ ዝገልጽ ቃል ኣስሚዓ ኣብ ንኡዘባ ኮሌጅ ተሳታፍነት ብቕዓትን ደቂ ኣንስትዮ ኣብ ማኣዲ ትምህርቲ ዕቤት ከም ዘመዝገበ ኣብ ዝተኻየደ ገምጋም ተገሊጹ ኣብ ትርክብ ተሳታፍነት ኣብ ኩለን ቤተ ትምህርቲ ይዓቢ እኳ እንተሎ ምስ ብዝሒ ነበርቲ ብምዝማድ ግና ካብቲ ዘለዎ ንላዕሊ ክኸውን ስለ ዝግባእ ጽበት መምሃሪ ክፍልታት ፍታሕ ክናደየሉ ከምኡውን ኣብ ተምሃሮን ወለድን ዝረአ ሸለልትነት ክውገድ ለቦ ቀሪቡ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብቲ ንኡዘባ መምህር ዓብደላ ማሕሙድ ኣብ ዝሃቦ መግለጺ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ብሓፈሻ ኣብ ላዕሊ ከም ዘሎ ብምጥቃስ ናብ ዝቐጽል ደረጃ ዝሓልፋውን ቁጽረን ብኡ መንጽር ይውስኽ ከም ዘሎ ኣረዲኡ ኣማሓዳሪ ንኡዘባ ኮሌጅ ኣቶ ደሴ ዘርአ ሚካኤል ብወገኑ ኣገልግሎት ትምህርቲ ንምድፋዕ ዝተሓዘ መደባት ንትካላት ትምህርቲ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ኣካላት መንግስቲ ማሕበራት ምምሕዳርን ኮምን ብውህደት ክሰርሑ ጸዊዑ ዜና ስፖርት ሃገራዊት ጋንታ ቀደም ሽክሌታ ኤርትራ እናተዋሃለቶ ብዝመጸት ግዜ ንመወዳደርቲ 13 ጋንታታት በሊጻ መበል 17 ዙር ሩዋንዳ 2025 ቀዳሚቱ ኮይና ተቐልሶላ ሃገራዊት ጋንታ ኤርትራ ነዚ ዝበቕዓት ኣባላታ ሎሚ ኣብ 4 መድረኽ ድሕሪ ዝኸሰብዎ ግዜ እዩ ኣብ 95 ኪሎ ሜትር ዝሸፈነ 4 መድረኽ ሄለን ሙሉቕ ብርሃን ሳልሳይ ክወጽእ እንከሎ መትከል እየብ ድማ መበል 16 ናሆም ዘርኣይ መበል 22 ናታን መድሃኔ መበል 30 ዓወት ክብሮም ድማ መበል 32 ወጽዮም
بزي وطئت زي تحجيزة هجراوي تجانتا إيرترا أبسال ساي مدرخ نزلنا برا كلاي درتا بمحياش نتقدم تزنبرت جرمناوي كلاب بايك ايد نايسران 4 كاليت جاجان صفات الله قدامي ترتا تسريع الله أول هجراوي تجانتا إيرترا هناك ملو برهان أب قداي مدرخ قدامي أبسال ساي 4 مدرخ قدما تخاتالي سالساي كمزوات أز فلاتيو بزد ما نبج أماليا أبز جبر كلس هنا كابتك أدم يزلو بعثة تخلتها كالي تفنتيتو مبل حمشاي ترتاح يزلهم حمشاي مدرخ زور رواندا إسرع إسران حمشان صباح 4 إسران شمون تلكاتيت 244 كيلومتر بزشفر ودر كقتليو كبراتنا كبرنا كتر زغاري جنات عيد مكتتالكم دقيمة بخبر عدم نابزر زراتو كنسجر نابزر وصاي خنسجر روسيا امريكان لو 127 لكاتيت اب محياش دبلوماسيوي زمناتات زتا كورز رب وكالتي اب كتما اسطنبول تركي اكايده ازي بغندو اب مبربار نطفتات امباسيتات زتا كور ركب اوتاوي وصيت كم زنبرو اتم وكالتي حبيرم اتزررب شحكيرو نصنح زمدنا نمحياش تجميرو نزلو نطفتات نقدميت زسقم مخانو دما يقلت مسرات قدات وصاي روسيا امريكان ب18 لكاتيت اب سعود عرب اب زكايدو قطاوي ركب دبلوماسيوي زمدنا هاجراتهم نام نبور بمملاس قطب ان بدفع كسرحو اب مرددا مصحم ايرسعن زمدنا روسيا امريكان بفلاي دحر مولا كينات يوكرين زخفه انفت حيزو مسنحو سفلاتيو إسرائيل أب سوريان أقراوي حجز تحت وتدراوي سجومتي توصل كم زلة ودب حروات هجرات وقيسو. استجلت أتهاجر بإسرائيل دوشن لكاتيت أب دوباوي شنخ سوريا قبل على الزركب وتدراوي علامات دبدب نفرتي كم زكايدت دحرمك الحيو. بتمت قعتي أب هي واتساب نزور دك سراتات استجلت حاورتها كوازاكيت أنت زيلة كبير نواتاوي عنوات كم زساعة بجنا مع كانت زينة أك عليهن. اتمت قعتي نتي اب سوريا تفطيرو زلو كرتات ماليسو زغاددن زباقلولاو زسعمن مخانو زتقاسات حبرات هاجرات اسرائيل لولاونتن غزاتاوي حدنتن سوريا كتخبر تصويعو ازي كمزيلون كلو حبرات هاجرات هلا وسراوت اسرائيل اب مريت سوريا نزكونتات ماليسو زخرر مخانو بمتقاس بهتوس كوات ازيزو اسرائيل كابز حلفه قرب اوارح لولاوي غزات سوريا اب زخونه اخران جولان سراويت كم زوافرت زكاريو أتسقمتي إسرائيل أب سوريا نزلوا ناي مسفحفة حتى مو حزم ملكة مخانو ناي قربات عزبتي يتقصو إسرائيل بشجعة متسوسان شوعتن ووق قبيتا أب سحزتهم عرباوي قماقم هنساتو أب زلا سفراتات لأن شوعة متشح زيقاتاتا أسفيرا كم زلا سفلاتيو هزوايت ريبابليك تشاينا نيوزيلاندن أب معبات استراتيجيكاوي زمدناتاتن ذات كورز الرب أكايدن ازي منسرات قديات وصاي كلتين هاجرات ب12 لكاتيت اب كتما بيجينغ زكايد وزررب قطباون نغداون سممعات نمفررام زخال مخانو تكليتو اتو منسرات اب مسرح تغباره نايتي مسرح تكلتين هاجرات اول حدار 2024 زختمو سممعات كم تزرربون تفليتو هاجرو مس نيوزيلاند بمعرض ربح نغداون قطباون زمدنا نممعوال دلوتي كم زلا منستر قديات وصاي تشاينا وانغيو ابتا قطامي انصيرو نتي قربنات زموغوتت نيوزيلاند بوغنا مس تشاينا كل مداوي زمدناتاتا نيم معبال زلوا تبغسو ارغاغيطالا امريكا ابدسي تايوان اتغبر متتتاو بتري اتقاوم تشاينا ابل كبابيتا لولاوت غزاويت سخونت سدسيت بقطاوي تخسي استسنى وتدراوي لممد اكايدا منغسي تشاينا نتي ناي بحرن ايرن لممد بزملكا زحابو توسخ حبريتا زاغيت يلن يخون بر عفنيا منستر قدات وصاي اب زحابو مغلصي امريكا مسدسي تايوان اتكايدو تختخوي زمدناتات نبوليسي حانت تشاينا زتحسن زتانه تزوبا اب حدغا زاتون كم زخونه اطنققو امريكا مسدسي تايوان كهلوات داليو زلا زمدناتات حدغኛ صعبينات كم زلو كتطنقق زصنحت تشاينا اقداسي مس زخون اب لعلتا دسيت حيل كتقام كم تخليا اتامت يخون بر امريكا نتقاومون مطنققاتان تشاينا عشش بمبال مسدسي تايوان تدغاغاميو تدراوي وعلات كتفرم صنيحلا اتسقمتي نزمدناتات تشاينان امريكان طراي زيكونا نصتا زوبا اسيا بالوتا زصلو مخانو تنتنتي بوليتيكا نايت زوبا يغلصو
መንግስቲ ዩክሬን ኣሜሪካ ካብ ዕቑር ብርቂ ማዕድናት ሃገሩ ብጽሒት ክህልዋ ኣብ ስምምዕ ከም ዝበጽሐ ተሓቢሩ መሰረት ጸብጻባት ማዕከናት ዜና እቲ ስምምዕ ኣሜሪካ $500 ቢልዮን ዝግመት ተፈጥሮኣዊ ሃብቲ ዩክሬን ንምጥቃም ዘኽእላ መሰል ክትረክብ እያ ፕሬዚደንት ዘለንስኪ ጽባሕ 28 ለካቲት ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንምዝርራብ ናብ ዋሽንግተን ንምብጻሕ ኣብ ዝፍጽመሉ እቲ ውዕል ክኽተም ፍጽቤት ይግበር እዚ ንዝምድና ዩክሬን ምስ ምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዘመሓይሽ ከምውን ቀጻልነት ወታደራዊ ደገፍ ኣሜሪካ ዘረጋግጽ ከም ዝኸውን እኳ ሰብ መዚ ዩክሬን ይገልጹ እንተለው ዛጌት ኣሜሪካ ንዩክሬን ዝሃበቶ ጸጥታዊ ውሕስነት ከም ዘየለዩ ዝከዋሕ ዘሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሃገሩ ካብ 2022 ኣትሒዛ ንዩክሬን ኣሳት $350 ቢልዮን ዝዋግኡ ወታደራውን ጸጥታውን ደገፍ ከም ዝገበረትላ ብምግላጽ እቲ ሃገር እትውንኖ ብርቂ ዝኾነ ማዕድናት ናብ ኣሜሪካ ብምልኣኽ ከተሕውየዩ ብተደጋጋሚ ክጽውዕ ጸኒሑ ዩክሬን ከም ሊቲየምን ታንታኒየምን ዝኣመሰሉ ማዕድናት ከምውን ዕቑር ጸጋታት ከሰል ተፈጥሮኣዊ ጋዝ ነዳድን ዩራኒየምን ከም እትውንን ጸብጻባት ይሕብሩ روسيان جين بيساون قطباون ጸጥታውን ዝምድናን ንምንፋዕ ተሰማሚዐን እተን ሃገራት ኣብ ስምምዕ ዝበጽሓ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ፕሬዚደንት ኡማሮ ሲኮኮን ትማሊ 26 ለካቲት ኣብ ሞስኮ ኣብ ዘካየድዎ ርክብ እዩ ኣብ ትርክብ ክልቲኦም መራሕቲ ኣብ ዝተፈላለየ ዓውድታት ብሓፈሻ ኣብ ጂኦሎጂካዊ ዳሳስ ማዕድናዊ ሃብቲ ትሕተ ቅርጺ ጸዓት ሕርሻ ምግፋፍ ዓሳን ድማ ብፍላይ ዝግበር ምትሕብባር ንምምዕባል ተሰማሚዖም كما أكلت تسمع روسيا أبغي نبيساو نتجبروا قطبا وفري بعينة متنن كب كمتبلو أنا تيرا بزكازي أتم رحتي أب وانوي أهجراون زباون قدات ذات كرة زرب كم زكاير وتقاليحو روسيا أب زحلفة كربع عمتات أب معرب ماكلين أفريقيا قطباون تاون هلاوة إن عبي يمتزك همزلو سبتسوات يحبرو كرباتن كربانن زينا كان مزامنا أرستاتو كدق ملكم بايتو زباسبنا كيح بحري كتصال تعري نبروح مزعي بزبل تيما مدبل سعسرا سرب عخيبو أكانيعو وجله هجراوي بحلي سبريت أب على فيستيفال بحلن طبابات الهندي شدش مدوات أغريبا مبل 5 عامات قفعي صلاي اب اسمرا اب كولج حرشه حمل مالو بسيمينارن سلاو مرئيتن تذكروا روسيان امريكان اب محياش دبلوماسياوي زمناتات ذات كورزرب وكلتي اكايدن إسرائيل أب سوريا نهجراوي حجيز تحس وتدراوي سجمتي توسد كمزلا حبرات هجرات وعيسو. تشاينا نيوزيلاندن أب من عبارة استراتيجيكاوي زمناتات ذات كرة زرب أكيدا. نمكثر كم يسكر مصرف مروات إرتيفي كحركة كمية بوغانيكم وخمشات.